السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ پاک تہاکوں خوش رکھے، ہسدے وسدے رہو۔ سنگت، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل بخت پردیسی۔ تے جوان ساݙے ماشاءاللہ بھڑدے پن، دھاڳے شاڳے بݨیندے پن، ٻدھیندے پیوں کھجاں۔ سنگئی ٻدھیندے ودوں، ماشاءاللہ اللہ ہݨ تاں چئی پئے۔ تے گودے بھڑدے وی ہن ماشاءاللہ، داݨے تہاکوں چیک کروں، تلے کھرے پئے نے اے داݨے ہن ماشاءاللہ۔ موبائل دے وچ چھوٹا نظردے، او جوان دے ہتھ پویندے بعد وݙا لڳدے۔ ایویں نا گودا؟ ارے رے، ہائے رے، جوان کاوڑیا ٻیٹھے، شکرا کیوں کاوڑیا ٻیٹھے؟ نہ، ودا کاوڑیا کیوں ٻیٹھا، گرمی ہے۔ ہاں، ارے رے جوان کوں۔ سرفراز۔ ادا چینل اے ادا، اے دھاڳے پئے بݨدے میݙا بھرا۔ سنگئی دے دھاڳے بݨدے پئے نا۔ اے دھاڳے اوں بݨدے پئے جیویں او ایہو نہیں کھڑے ہوندے، پاݨی کڈھیندے کھڑے ہوندے وݙے۔ کھوئی وچوں۔ کھوئی وچوں۔ اے اوہو کم پیا تھیندے وے۔ جوان دا دھاڳے بݨاوݨ دا سٹائل چیک کرو تساں بس۔ جوان دا او تھک پیا دا او۔ ہاں۔ او تھک پیا دا۔ اے ݙیکھو، اے داݨا ݙیکھ، کیویں ٹنگیا کھڑے داݨا ݙیکھ۔ امان۔ اللہ سنگئی آ ڳئی ہے، خیر نال ماشاءاللہ لاؤن چئی پئی ہے۔ جیڑھے جیڑھے بھرا دا کم نہ ہووے، کوئی دا کم نہ ہووے، میں کہ ساݙے نال رابطہ کریسن، اساں انہاں کم لوا ݙیسوں۔ استاد بھئی پورے تھئے ودن، لیکن انہیں کنے پچھی مدیریں کنے، بھلا سنگت نال رابطہ کریں۔ ہاں، میں نہیں کرنا کار۔ جو آہدا پیا ٻیلی بندے ضرورت ہن۔ بھلا بندے ضرورت ہن تاں ادھے کوں ݙس ݙے۔ ٻیلی چوکھے بندے ضرورت ہن۔ ہاں۔ ݙس ٻیلی چوکھے بندے ضرورت ہن۔ او آہدا پیا تقریباً 15، 16 بندے بھئی کھٹدن۔ 15، 16 بندے کھٹدن، یعنی کہ 100 بندہ کمپلیٹ کیتی کھڑے۔ اوکے تھی ڳئے، باقی 15، 16 بندے بھئی۔ سنگت، اگر کہیں دا کم نہ ہووے تاں اے نمبر ݙیندا پیا، مینشن کریندا پیا، ایں نمبر تے رابطہ کرو، ٹھیک ہے نا؟ تے کھجیں دا مغاز ݙے گھنو اے وے۔ ٹھیک ہے نا؟ نگی واسطے ضرورت ہے ساکوں 15 توں 20 بندے، ویسے کھجی ہے جیڑھی ماشاءاللہ 13,000 کھجی ہے۔ جیڑھے بندے بھرا دا کم نہ ہووے تاں پچھے ساݙے نال رابطہ کریسی۔ اللہ دے واروں خیر، تاں پچھے بھراویں دے نیاز مند ہوں، نوکریاں ݙیسوں، رقم ݙیسوں گودا نگی والے کوں 10,000 روپیہ۔ سنگت تے جیڑھے چݨائی والے ہن، انہیں دا 9.5، 8 ایویں تھیسی۔ جیڑھے وزٹ والے ہن، کیڑھے ہو؟ کنوں بھئی تاں چکے انہیں وزن چاوݨے نا ڈھیر سارا۔ اڳوں پچھوں ودے رہسن نا، انہیں وزن چاوݨے ڈھیر سارا۔ اتھاں تک پتہ سعودی عرب ہے، سعودی عرب جب تک اے چیز نہ چاؤ، او بندہ کامیاب نہیں تھیندا۔ کوشش کرو جتھاں جیڑھے ہی ودن، اے 600 تے کامیاب تھیسو، نہ تاں کوئی فائدہ ہی کائنی۔ او کہ 8 سال لا، 10 سال لا سعودی عرب برن۔ جب تک اے نوالا ہتھ نہ پیسے کہیں دا۔